سلام علیکم دوستو، حیر باش۔ ما ذلیل ءُ خوار ءَ، من مروچی دا فریاد ءُ زاری ءُ زالے، چماں کور ءُ جندے بیمار ءَ۔ اما زھگانی لاڑکینانی گاڑیانی ٹائر سڑتگ ءَ، انجن سڑتگ ءَ۔ پہ وتی خدا، خدائی قرآن نام ءَ اما زھگانی چیوا پچ کرے۔ کاگد چیوانی پچ کرے، مارا پہ در رضائے اللہ ما یہ وڑ مکنے، نوں ما زاگ وشا، ما ترا بے بلائے ہوٹ کشا کنا۔ امارا ہچی گریبانا نہ رسی، ہچی نہ رسی۔ ہچی وتی خدا، خدائی قرآن سرا شمارا دوئی، اما زہگانی راہ ءُ رہبنداں پچیان ءُ ساماناں پچ کنے۔ سرے روزگارش کنے، شمارا اللہ نیمگا ثوابے رسی۔ اما دعائے کنا پہ شما، اما دعایا اللہ پہ شما برزا بات گوش داری۔ اللہ شمارا کامیابی کن، سیر کن۔ مشن دست مروچی بالا جتگ ءُ زالے ءُ کورے ءُ زالے ءُ جند ءُ بیمارے۔ ادا مروچی منی زہگ تنگا چو بزگ خوارا ما مروچی میشین گپا۔ ہمے زہگانی پچیا کم خرید کنے، تیلا کم خرید کنے۔ اما زہگ ذلیل چکس ماہ انت ءُ چک اما سا روزگار ہمے بارڈر زہگا رواں آتے کارم مارا دیا۔ نوں مارا زہگ کڑاسگاں گژنہ کشگا انت۔ اے نوں شمئے کجام مارا مدد کنگ انت ءُ گریب ءُ خوارانا جنت ءُ تیارینانا دئیت، اما گریب مرتن تباہ بوت، اما نوں وترا وت ہڈ کشہ کنن۔ اچے زندہ۔ اما چی ملک نئے، اما مال نیے، اما ذلیل، اما خوار، اما کپتگ۔ شہرا روان پنڈہ مرا نانا آت ءُ شکرا دئے، شہرانی وت تباہ، ڈیہانی وت تباہ۔ بلاہیں شما اجنٹ، شما باید پہ ما راہے بروپے۔ توئے، تئی قدوس ء، تئی ہرجان ء، پہ ما رحمے بکن، ما زہگانی راہ ءُ رہبنداں پچ کن کہ زہگ ما روزے کار، اللہ شمارا بہشت ء پلائے با۔ اما دل وش بی، شمارا خدا بہشت ء دا، اللہ شمارا گیشتر دا۔ وقتے بلوک شما دل کہ قہر بی بی، شما بزگ بی بی، گڑا۔ گندے دل قہر بو۔ اما نیمگا، اما دلا پسرین تو قہر کنے، پہ شما ہم خدا وش نبی بابا۔ شما دل پہ ما نیمگا بی بی، اما پہ شما ہر وقت دعائے کناں۔ پہ تو قدوس ہرجا۔ اما زہگانا سر روزگار کو، ما زہگانا سر آباد کو، ما آسودگیں نانے ورا، آسودگیں رحمانے، ما زہگ چو ذلیل نہ، ما زہگ چو خواری نہ۔ دو ماہ، سئے ماہ زہگ مدا کپتگ، پہ گژن ءُ پہ تن گاڑیانی ٹائر سڑتگ۔